تازه‌های تاجیکستان و جهان از استودیوی مرکزی رادیو آزادی تقدیم شما می شود. من شعله گلخوجه هستم. در خدمتتان عزیزان در برنامه امروز 11 نوامبر این موضوع را داریم. از پیش وزارت به نزد سفارت دانشجویان توجیک از سفارات روسیه در دوشنبه خواستند راهشان را برای ادامه تحصیل باز کنند. مجبور شدیم همین کار میکنیم. ما اگر نسپاریم درس اگزمینمون نسپاریم سیسی تمامش خارج میکنه. در کراسنایارسک گروه دانشجویان با اتهام پشتیبانی تروریسم از روسیه اخراج کردند. و مویزان جانوران در تاجیکستان منتظر قبول اصلاح نو در کودکس جنایی و مجازات آزاردهندگان میباشند. امروز گروهی از دانشجویان توجیک دانشگاه‌های روسیه که با سبب خروج کرونا ویروس امکان رفتن به آن کشوران ندارند در نزد بینای سفارت روسیه در دوشنبه گرد هم آمدند. دانشجویان گفتند بار اول نیست که از این سفارت و دیگر نهادهای مربوطه تاجیکستان درخواست رسیدگی به سفر و تحصیل در روسیه را میکنند. روز گذشته وزارت کارهای خارجه تاجیکستان با استناد به پاسخ سفارت روسیه گفته بود که تا بهتر نشدن وضع اپیدمیولوژی سفر دانشجویان توجیک به آن کشور زیر سوال است. این گروه دانشجویان تاجیک به سبب بسته بودن مرزها ماه‌ها باز نمی‌توانند که برای ادامه تحصیل بر روسیه بروند. آنها روز 11 نوامبر در نزد بینای سفارت روسیه در دوشنبه جمع شده از نمایندگان سفارت پرسیدند که راهشان به روسیه کی گشاده می شود. ما همینجا اومدیم، بچه‌ها جمع شدیم که مراجعت کنیم به سفارتخانه روسیه. ما رو برای روان کردن به شهر روسیه، اما نتیجه نیست. مسئولان سفارت روسیه در دوشنبه به دانشجویان وعده دادند که روزهای نزدیک آنها را به حضور پذیرفته به همه سؤالهایشان جواب می‌دهند. این در حالی است که دانشجویان میگویند بارها به سفارت تلفنی و خطی مراجعت کرده ولی پاسخ دقیق نگرفتند. ما مراجعت کرده بودیم با کنسولی روسیه در تاجیکستان شهر دوشنبه، یگان جواب نبود. امروز آمدیم بچه‌ها قطعی هنوز استودنت‌ها دانشجویی که در روسیه میخونن آمدیم مراجعت کردن، گفتن روز جمعه بیاین از ساعت 9 تا ساعت 12 روز قبول همه متصدی بوده. ما آمده صحبت میکنیم که ما مجبور شدیم همین کارا میکنیم. ما اگر نسپاریم درس اگزمینمون نسپاریم سیسی تمامش خارج میکنه. آنها میگویند که ناچار در نزد بینای نمایندگی رسمی روسیه در دوشنبه جمع شدند تا به مشکل آنها توجه و رسیدگی شود. یک مسئول بخش اطلاعات سفارت روسیه به خبرنگار رادیو آزادی گفت که با پیشنهاد مکتوب رسمی می توانند مسئله سفر دانشجویان تاجیک را شرح دهند. رادیو آزادی مکتوب رسمی فرستاد ولی تا زمان تهیه گزارش پاسخ نگرفت. پیشتر گروه دانشجویان برای کمک خواهی در نزد بینای وزارت کارهای خارجه تاجیکستان هم جمع شده بودند. آن زمان دو نماینده وزارت کارهای خارجی با این گروه از دانشجویان صحبت کرده و گفتند مسئله ادامه تحصیل آنها را در دانشگاه‌های روسیه با مقامات مربوطه آن کشور بررسی دارند. دانشجویان بر رادیو آزادی گفتند که سرعت پست ولی نرخ گران اینترنت و قطع نیروی برق از مانع‌های اصلی برای تحصیل فاصلوی آنها است. هرچند مقامات میگویند که سرعت اینترنت در کشور در مقایسه با سالهای پیش بهتر شده است و محدودیت نیروی برق هم جاری نشده است. طبق اطلاع رسمی روسیه امسال برای داوطلبان تاجیک 630 بورسیه یا کوتا جدا کرده است. به اطلاع وزارت معارف و علم شماره عمومی دانشجویان در دانشگاه‌های روسیه حدود 26,000 نفر را تشکیل می‌دهند. در مجموع به اطلاع این نهاد شماره عمومی دانشجویان تاجیک در 30 دولت دنیا بیش از 34,000 نفر هستند. به سبب گسترش بیماری کرونا ویروس از ماه مارس امسال به این طرف مرزهای تاجیکستان با کشورهای دیگر بستند. گزارش هم کرونمون از دوشنبه بود. در این زمان خدمات امنیتی فدرالی روسیه یا خود FSB از بازداشت و اخراج 8 دانشجوی یکی از دانشگاه کراسنایارسک خبر میدهد. به قول FSB این دانشجویان از گروه افراتیی در تاجیکستان ممنوع جماعت انصارالله پشتیبانی میکردند. منبع با نشر ویدیوی بازداشت می‌افزاید که گمانبران توسط شبکه‌های اجتماعی با گروه ممنوع تماس داشته در جماعت‌های مذهبی به تبلیغ و سفید کردن تروریسم مشغول بودند.
ватани донишҷӯён эълон нашудааст, вале гуфта мешавад ки тамоми маводи нисбаташон ҷамъшударо ба мақомоти амнияти кишварҳои зудгоҳашон супурдаанд. ҷамоати ансоруллоҳ як гурӯҳи тундрави мазҳабист ки аз баданаи собиқ ҳаракати исломии ӯзбекистон ҷудо шуда ҷангҷӯёни тоҷики ин гурӯҳро муттаҳид мекард. шумо барномаи хабари радио Озодиро тамошо доред ва дар идомаи мавзӯи Русия. Русия шумораи саҳмия ва ё худ квотаҳо барои дарёфти РВП иҷозаи иқомати муваққатро кам кард. Дар ин бора Михаил Мишустин нахуст вазири Русия амр содир намудааст. Матни ин амр дар пойгоҳи ягонаи ҳуқуқи Русия нашр шудааст. Ин дар ҳолест ки садҳо зодагони Тоҷикистон аз рӯи гирифтани РВП талош мекунанд шаҳрвандии Русияро ба даст доранд. ҳамкорам Абдулло Ашуров ҷузъиётро бештар медонад. ҳоло ба ӯро меорам. Абдулло, салом ва нахуст бигӯ ки квотаи РВП ту чӣ ҳад кам шудааст ва сабаби коҳиши он дар чист? салом Шаҳло. Русия соли 2021 барои дарёфти РВП ба шаҳрвандони хориҷӣ ва ашхоси бешаҳрванд беш аз 39 000 квота ҷудо кардааст. Дар қиёс ба соли гузашта шумораи квотаҳо қариб 50% кам шудааст. соли 2020 квотаҳо барои 60 000 муҳоҷир ва 2 сол қабл бошад ба 90 000 ҷудо шуда буд. Хуб Абдулло, маълум аст ки бо чӣ сабаб кам шуд? Шаҳло, дар амри расмӣ нахуст-вазир Мишустин расман дар ин бора чизе гуфта нашудааст, аммо таҳлилгарон ва раҳбарони ҷамоаҳои тоҷикон дар Русия мегӯянд, солҳои ахир раванди гирифтани РВП ва ё санади иқомати муваққат дар Русия зиёд бо фасод ва ришватхорӣ олуда буд. Раҳматулло Мазориев, узви палатаи ҷамъиятии Перми Русия мегӯяд, шӯрои байниқавмӣ дар Русия ба президент Владимир Путин дар ин робита ҳатто шикоят карда буд. Мегӯянд ки ин более коррумпированная схема была, что аксарият мумкин 90% ё аз ин ҳам зиёд бошад, РВП-ро пул хати мехариданд. Ба воситаи далолҳо, ба воситаи масалан представители национальных диаспор тоже ҳамин чизо мекарданд, мехариданд. Аз ҳамин хотир ин чам президентам ҳамин ин чизо рафтанд и ин чизҳо ҳамаш дар дасти президент буданд. назари яке аз намояндагони Тоҷикистон дар Русияро шунидем. Хуб Абдулло, оё талабгорони гирифтани шаҳрвандии Тоҷикистон камтар шудааст ва метавон гуфт ки ба ин тартиб рӯи тоҷикон барои дарёфти шаҳрвандии Русия маҳдуд мешавад? бале Шаҳло, роҳ андаке маҳдуд мешавад, аммо таври ҳамсӯҳбатони мо мегӯянд шумораи муҳоҷирон ва умуман шаҳрвандони Тоҷикистон ки хоҳиши гирифтани шаҳрвандии Русияро доранд хеле зиёд аст. аз ин рӯ ҳоло аксарият талош меварзанд тавассути барномаи кӯчбандӣ ва ё переселение ба Русия раванд ва ё санади вид на жительстворо ба даст оранд. чун аҳолии Русия ҳоло дар ҳоли камшавӣ аст ва ҳукумати ин кишвар талош дорад аз роҳи ҷалби муҳоҷирон камбуди нерӯи кориро дар ин кишвар ҳал кунад. фаҳмо Абдулло. аз сӯи дигар агар дар Тоҷикистон шароити кору зиндагӣ хуб бошад, яқинан тоҷикон Русияро барои буду бош интихоб намекунанд. кишвари ғурбате ки маълум нест аз он ҷо муҳоҷир ба пайвандонаш пул хоҳад фиристод ва ё он ки тобуташро ба назди онҳо меоранд. барномаи хабариро идома медиҳам. бо талоши зиёди ҳомиёни ҷонварон дар тарҳи кодекси ҷиноии Тоҷикистон банди наве ворид шудааст ки барои озору азияти ҳайвоноти хонагӣ ҷазо пешбинӣ мекунад. вале ҳоло маълум нест ки ин ислоҳот кай қабул шудаву мавриди истифода қарор мегирад. то ба ҳол дар Тоҷикистон барои муносибати бераҳмона нисбати ҷонварон муҷозот намекарданд ба истиснои он ки барои куштори саг ва ё гурба $27 ҷарима муқаррар гардид. гузориши телевизионии настоящее времяро дар тақдими Мирзонаби Холиқзод бо ҳам мебинем. ин саг Шейла ном дорад ва аз зоти сагҳои чинӣ аст. вай аз одамон метарсад ва зимни сайругашт аз назди соҳибаш муҳаббат Шафиева дур намеравад. бо вуҷуди он ки Шейла 2 соли ахир дар оилаи меҳрубоне зиндагӣ дорад, ҳанӯз ҳам озору азият ва рӯзҳои сахти оворагардиашро фаромӯш накардааст. муҳаббат аз он шикоят мекунад ки дар Тоҷикистон задану азияти ҷонварон ва муносибати бераҳмона нисбати онҳо як кори маъмулӣ шудааст. дар хона ҳама хуб аст, аммо ҳангоми сайру гашт дар берун ӯ аз одамон ва кӯдакон метарсад. муҳаббат на фақат ба ҷонварон кӯмак мерасонад. ӯ раҳбари созмоне аст ки
از این دوستان چارپای آدمان محافظت می‌کند. به گفته او و سبب اصلی افزایش خشونت و آزار و اذیت جانوران در کشور نبود جذاب برای تحقیر جانوران خانگی است. سالهاست این زن تلاش دارد که برای بیرحمی نسبت جانوران در قانون جزای جنایتی پیش بینی شود. اگر در کدام ناحیه ملیسه‌ها در برابر مناسبت بد نسبت جانوران بی‌عملی کنند، من به این قضیه دخالت می‌کنم و برای تفتیش این قضیه مساعدت می‌کنم. اراده هم یکی از حامیان جانوران خیابانی است. منزل بیرون از شهری خود را او به پناهگاه جانوران خیابانی و آوارگر تبدیل داده است. در این خانه او بیش از 10 گربه و چند سگ نگهداری می شود که از خیابان‌ها یافت شدند. به گفته اراده معمول شدن بدرفتاری و بیرحمی نسبت جانوران حالا یک درد جامعه است. او باور دارد که بدون مجازات شدن آزاردهنده های جانوران وضع را تغییر دادن غیر امکان است. من 10-12 سال باز به جانوران موافق شرایط و امکان کمک می‌رسانم. ولی من اصلا در این سمت تغییراتی را نمی‌بینم و حالا به این مسئله توجه هم نشده است. مقامات در تاجیکستان بالاخره تصمیم گرفتند برای بیرحمی به جانوران خانگی جزا مقرر کنند، اما این مجازات تنها در طرح نوی کدکس جنایتی پیش بینی می شود و حالا معلوم نیست که این طرح کی قبول خواهد شد. شرط اصلی برای مجازات در این طرح مناسبت بیرحمانه و اوباشی است. محوی معمولی صنعی جانوران که ما از احساسی بشردوستانه انجام میدهیم در اینجا الکی دیده نمی شود. با گفته جورایف برای بیرحمی به جانوران در این طرح از $450 تا 5 روز محرومیت از آزادی تعیین شده است. اما این که تا کجا این جزا برای تغییر دادن وضع مؤثر است وقت و تجربه نشان خواهد داد. در شهر خوجند دیوان تکمیل شده اشعار شاعری توجیک کمال خوجندی به تب رسیده است. آفریده های شاعر کمال خوجندی بیرون از کشورهای فارس زبان نیز محبوبیت بلند دارد و در گذشته به زبانهای گوناگون ترجمه شدند. به قول دانشمندان توجیک در دیوان نو یکی در شعر و ابیات تاکنون نامعلوم این شاعری معروف جای داده شده است. فرزان محمدی گزارش می‌دهد. تهیه‌گران و پژوهشگران مرکز علمی کمال خوجندی حدود 300 بیت تازه‌یافت شاعر مشهور تاجیک و فارس کمال خوجندی را در دیوان تازه نشر جای کردند. دیوان جدید ماه اکتبر بخشیده به 700 سالگی زادروز کمال خوجندی که طبق قرار یونسکو تجلیل گردید به دست خوانندگان رسید. این ابیات نو 18 غزل، 16 رباعی، 20 قطعه، 34 فرد یا خود بیت‌های کامل را در بر می‌گیرد و آن را محققان و متنشناسان از کتابخانه و آثارخانه‌های کشورهای جهان از روی 35 دستخط‌های آثار شاعر کمال خوجندی دسترس و نسخه برداری کردند. که از نسخه‌های قدیمی آن نسخه 4739 کتابخانه استان قدس رضوی ایران است و یک نسخه قدیمی ما تحت رقم 2103 در کتابخانه عاطف افندی نگهداری می شود. در عصر 15 نوشته شده است. از نسخه های کاملترین عصر 15 می باشد. طبق نوشته برخی تذکره‌نگاران اشعار کمال خوجندی بیشتر از 10,000 بیت حسابیده شده است و در آخرین دیوان ترتیب داده عبدالجبار سروش محقق آثار این غزلسرای معروف سال 2015 8093 بیت جمع آوری گردیده بود. حالا در دیوان تازه نشر باشد نزدیک به 8354 بیت به چاپ رسیده است و همزمان بحث و گمانها را در بین گردآورندگان آثار شاعر به وجود آورده است. و مقامات کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان میگویند تا به حال گزارشی درباره خسارات زلزله شب گذشته به آنها نرسیده است. زمین لرزه شام دیروز در تاجیکستان رخ داد و طبق اطلاع مرکز زلزله شناسی آمریکا مرکزش در حدود ناحیه رشت بوده است. به اطلاع منبع نیروی زمین لرزه در مرکز آن 4.9 درجه جدول ریختر را تشکیل داد و شدتش در دوشنبه و منطقه‌های دیگر کشور نیز احساس شد. بینندگان عزیز برنامه را در همین ثانیه ها به پایان میبرم. تشکر برای همراه بودن. تا صحبت بعدی میتوانید زیر نشانی www.azodi.org از وبسایت رادیو آزادی استفاده کنید. نوارهای جالب چون همیشه در آزادی ویدیو کانال مستقیم ما در یوتیوب گذاشته میشوند. تا ملاقات فردا خود را احتیاط کنید و خدا نگهدار.